ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. ئەندىكى ماندۇ ماۋزۇ مۇنداق. تېز خەۋەر. قاتتىق قول چىڭگاڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق باش ئەلچى بولۇپ تەيىنلەندى. ئۈچ چوڭ ۋەزىپە ئاتقۇرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 28-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھازىر ئارقا-ئارقىدىن بۇ توغرىدا بىر نەچچە پارچە ماقالە كەلدى. بىر جۈملە ئېيتسام، سەزگۈر ۋاقىتتا تەيىنلەنگەن باش ئەلچى دېدى. بۇ سەزگۈر ۋاقىتنى ئاستا-ئاستا كۆرىمىز، ۋەتەنداشلار. ما لېكسىيەنى ئاڭلاڭلار ئەۋۋەل. 55 ياشلىق چىڭگاڭ بېيجىڭ خەلقئارا مۇناسىۋەتلەر ئىنستىتۇتى خەلقئارا سىياسەت فاكۇلتېتىنى پۈتتۈرگەن. جۇڭگودا دىپلوماتىيە ساھەسىدە 30 يىلچە ئىشلىگەن. ئەنگلىيەگە ئۈچ قېتىم بېرىپ، تۇرۇشلۇق باش ئەلچىلىك خىزمىتىنى ئىشلىگەن. 2010-يىلى جۈملىدىن ئەنگلىيەدە تۇرۇشلۇق ئاممىۋى مۇلازىم بولۇپ ئىشلىگەن. باش ئەلچىخانىدا ئاممىۋى مۇلازىم بولۇپ ئىشلىگەن. 2005-يىلدىن 2010-يىلغىچە ئىلگىرى كېيىن ئىككى قېتىم تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى بولۇپ ئىشلىگەن. 2014-يىلدىن باشلاپ چىڭگاڭ تاشقى ئىشلار مېھمان كۈتۈش مەھكىمىسىنىڭ مەھكىمە باشلىقى بولۇپ ئىشلىگەن. 2018-يىلى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرلىق ۋەزىپىسىگە كۆتۈرۈلگەن. ياۋروپا ۋە رايون ئىشلىرى ئاخبارات، مېھمان كۈتۈش خىزمەتلىرىگە مەسئۇل بولۇپ ئىشلىگەن. چىڭگاڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچى بولۇپ تەيىنلىنىپ، تۆۋەندىكىچە خىزمەتلەرنى ئۆتەيدۇ. بىرىنچى، جۇڭگو تەرەپنىڭ مەيدانىنى ۋە تەلەپلىرىنى بىۋاسىتە يەتكۈزىدۇ. ئامېرىكىدا مەسىلە ھەل قىلىش ئېڭى پەيدا قىلىدۇ. مەسىلەن، مەسىلىلەرنى ئامېرىكا ھەل قىلىدۇ، شۇڭا ئامېرىكىدا مەسىلە ھەل قىلىش ئېڭى پەيدا قىلىدۇ. بۇ يېڭى جۈملە ئىكەن جۇمۇ، ۋەتەنداش. چىڭگاڭ شى جىنپىڭنىڭ بۇيرۇقىنى تاپشۇرۇپ ئېلىپ، ئايرىلىشتىن بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرماننىڭ تيەنجىن زىيارىتىگە دۇچ كەلدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئوتتۇرىغا قويغان ئۈچ تۈرلۈك تەلەپ ۋە تەكلىپ ۋە جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى شېفېڭ تىلغا ئالغان ئىككى تۈرلۈك كاتالوگ، چىڭگاڭ بۇ سىياسەتلەرنى ۋاشىنگتوندا بىرىنچى سەپتە تۇرۇپ ئىجرا قىلىدۇ. دېمەك، ئەۋۋەلقىسى بىر ھېساب، كېيىنكىسى يەنە بىر ھېساب. ھازىر چىڭگاڭنىڭ كېلىشى مۇشۇ ئابزاسلاردىن قارىسىڭىز، مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان تيەنجىننى زىيارەت قىلىپ، تيەنجىن سۆھبىتى ئۆتكۈزۈپ قايتقاندىن كېيىنكى ئىشلارغا مۇناسىۋەتلىك دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. بىز بۇ ئىشلار نېمە دېگەنتۇق؟ ئالياسكا سۆھبىتىنىڭ داۋامى. تيەنجىن سۆھبىتى ئالياسكا سۆھبىتىنىڭ داۋامى دېدى. ئىككىنچى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى قايتىدىن قولغا ئېلىپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يامانلىشىپ كېتىشىدىن ساقلىنىدۇ. باش ئەلچىنىڭ ۋەزىپىسى، لېكىن بۇ چىڭگاڭ ئەپەندىنىڭ ۋەزىپىسى. ئالاقىلىشىش، ئالاقىدە كەڭ كۇشادە بولۇش، ئۆزئارا ئىشەنچ، ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ توقۇنۇشقا سىيرىلىپ كېتىشىدىن ساقلىنىش. ئۇ باش ئەلچىنىڭ ئادەتتىكى ۋەزىپىسى. ئۈچىنچى، ئامېرىكا تەرەپكە تەكلىپ بېرىپ، پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ كۆرۈشۈشىگە تەييارلىق قىلىدۇ. ۋېندى شېرماننىڭ تيەنجىن زىيارىتىدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى جۇڭگو بىلەن ئالاقە مۇناسىۋەت يوللىرىنىڭ داغدام بولۇشىغا ئېتىبار بېرىدۇ. چىڭگاڭ ۋاشىنگتوندا ئامېرىكا بىلەن دىئالوگلىشىدۇ. بولۇپمۇ تەيۋەن مەسىلىسى بويىچە ئامېرىكا بىلەن ماسلىشىپ، ئەنئەنىۋى تونۇشقا قايتىپ كېلىدۇ. كەلگۈسىدە چىڭگاڭ بەلكى مۇھىم رول ئوينايدۇ. باش ئەلچى چىڭگاڭنىڭ ۋاشىنگتونغا كېلىشتە قىلىدىغان ۋەزىپە ئىشلىرى ئىكەن، ۋەتەندىشىم.